السلام علیکم استاد۔ وعلیکم السلام، چی حال ایں سردار؟ بڑا ہیر میرے۔ مرشی سیں اتکیوں ٹب مسکلانی بزدار کوہ سلیمانا۔ ٹب مسکلانی؟ جی ہاں سائیں۔ تے مئے دیریں ثقافت ءَ ما دیثو کہ دیریں مئے بلوچانی گزارا ہمیشہ مالداری ءَ، اے پہاڑ، کوہ، اے کوہ یا ہند، کوہ ہند ٹاہیں تاں تے شوشتے نا، ما بالاچ ءِ ٹوکے۔ تے کوہ بلوچانی کلات، کسی پھری میرات نیا، ما گوں سگاراں گپتگاں۔ ہاں نا، زیبے گہی در کپتگاں، نزی پہ ہلکاں گوستگاں۔ شہر شاعرا نوخی جدا، بالاچ شگاناں گوں کھڑا۔ تنی ہما ٹوکے نا، تو مئے بلوچی کلچر، مئے پیشی اصل ثقافت ہمیش ایں۔ ہر ہندے نشتاں، کمنے وقتے یک نشتاں، دا آہاں وثی لوگ جوڑے تے کوہاں گوں۔ ہمے سیمنٹ بلاک، ہمے انگیں شے چی نیستاں۔ چونکہ اے کوہا گندے نی، اے مردا وٹا ہیں تا۔ اینی ٹل ہے۔ اے کلاتے ہندے کل شی نا کوہاں بلوچانی کلات ہما ہمیشہ۔ کسی پھری میرات نیا۔ ہاں، دیری نی ترا چے دستان اشکنایاں۔ اصل داستان تو ہمیشہ کہ ما کوہانی جکات کو جک دیا ہو۔ ہاں۔ شاہو ایسے ہی تا گوشی شاہو در رندی ہے نا، شاہزادہ رند پدا۔ گڑا آئی ءَ مردمے ءَ دل من اختہ کہ گوشتی، دوشی ما ہیالے نوخیں، دیثوں مردمے لڈوخیں، شاہی دروشمے کندوخیں۔ جکی سے جڑی جڑسائے، او کھندی سے ڈگار روخے بی۔ دوشی ما وپتگو وھاو دیثا، وھاوا آختگا ماہیں دوست۔ امبی چوپھدوں دوست ءِ رکھ، شیری تنگھداں، امبی چوپھدوں دوست ءِ دیم، شیری تنگھدا لال ءِ رکھ۔ ویلھیا منا سار بیثا، دوست اش بھانکراں دیر بیثا۔ پکھو مجنو، پکھو دوست، پکھو بمبوے شاگیں کل۔ بھنگ کے منا لولہاراں، مایوری ملاراں کھاراں۔ شیطاں تہ مردمی چکے بی، کھیتی من لکڑاں درکیں تیں، گریانا شدینے دمواسا۔ ماسا ترا کلے شوندا سیں تہ کھارے عاشقاں پھراں مئے۔ تھنی ایں دلاں تھمیل ایں۔ تھنی ایں دلاں میلاں پیر، چوکی وچھڑاں آفو شیر۔ گڑ بھنگک منا لولہاراں، ما عرشی جیہراں گالھی باں۔ نودے ژدیہاں دیریناں، کھایاں قبلہاں گوارانا۔ نوداں پول کدا شاہو آ، پھری تھاں وتاں شاہ گوڑتا، نئی تو مردمے لڈوخیں۔ شاہی دروشم و کھندوخیں۔ نوداں گوں ہولاں وشینا۔ نوداں مئے جواب گردیں تھا، پھری ما ہما جید گوڑتا۔ دوستی لڈگاں گوں میتیں، دکھانے گرو لاہڑیں جیگ، سوہوی میتگاں نمبیا۔ گڑ مئے آہراں کدا شیطانی، تی مالی جئے کھڑی پھریں تیش، بازر شاہ ہمودا زڑتیش۔ گڑ بددعائی کھدی مئے ترمپاں را۔ گوں مئے گشتنا گالے گا، کندیلے فقیری زیراں، گرڑاٹے جھدوں درویشی، بینگی گلرے گونگیژاں، ہلکھاں دردری جکھانا، ساڑتیں لکھاں پنڈانا، بینگے گلراں پھالانا، دوستئے دروشماں پولانا۔ من نیسا او سرا سہرا باں، ترکئے میڑواں گرانینا۔ مالی جئے گداراں کھایاں۔ دیتو نی میرا پھیدا گئے، نی کوئی طریقہ ہے من گئے کھنا۔ تنی میں دوستا بیرے کوے بلائے پھج بیاراں۔ گڑا مردا طریقہ ہمیں کلا دی ما بینگا رو دیا جنگے لٹھے۔ بینگے گلرا بیرے کھونکینا، اے ترنڈے مردما کھندینا، کھداں دوستے کھندگا پھجارا۔ گڑ کسے مردا بینگے گلر ما کھونکے تا، شہرے مردم ما کھندے تا، دوستے کھندگ پھجار تو۔ شاری پھاد کے ٹھلانا، کھندی تو پلوہ موڑی۔ دوستے کھندگ پھجار تو۔ گرڑاٹے جھوں درویشی، مالی جئے کھڑی دیما۔ تو مائیت پھجار تا دستیا گڑو گندیما، راستیں دست گلا شیر گونا۔ شیراں تھنگو دے دیوانگ، داں تھی بورنے دانواں۔ گڑ ما چونا شیر دیاں کشتیا، راستیں دزگلے دولاں بے۔ اے اندر، اے اندر دول گشات۔ بالکل۔ راستیں دزگلے دولاں بے۔ او پاد گوں گلے پادیاں۔ او دال شاہیں بروت گوں رکھاں۔ چنا سالی زہیر منا تالام۔ او نکو ادیتا۔ رانڈھی پٹھے دا صد پیرا۔ برزی بادشاہیں میرا۔ چکاں کٹشا درویشا، درویش مردمی دھرمانے، اندھواں ودی لافے گا۔ ڈاڈو من نیاں درویشے، رانڈھی من نیاں درویشے، درویشے نئے اے جہاں گولے، درویشے ہمے ہلکانی۔ سک پہ مردمے آتکا۔ بچہ من ننگریں شہداد ءِ۔ واہ۔ رندانی ہمو سرداریں، سوارکاریں ہمو بورانی، واہ۔ شاہی کیلو و جوانی۔ واہ۔ سک پہ مردمے آختہ، یعنی من چے نیام۔ اے شاہ و رند ءِ شاعر ہیں۔ مہربانی۔ عشق نہ گندی، نہ سرداری گندی، نہ مقدمی گندی۔ ہم فقیر کنت کے لیے، اگر کہ عشق بی۔